السلام عليڪم ورحمة الله وبرڪاته جيئن ته اڄ اسان پڙهنداسين اکرن کي لفظ گڏائڻ گڏائي لکنداسين ۽ ٺاهينداسين اکرن مان لفظ جيئن سين سيٽي سين زبر س بي بدڪ بي زبر ب قاف قلم قاف پيش ق زبرون ۽ پيش توهان پڙهي آيا آهيو س پ ق ته هنن کي ملائينداسين ته هنن جي هيء ڪنڊيشن ٿيندي س ب ق سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق. پوء وري اسان ملائينداسين پ هي زبر پ پڳ، هي هاٿي ملائينداسين پ هي زبر پ، ري ريل ري زير ري، ي يڪو، وا واڍو ۽ نون نٿ لکنداسين. هاڻي انهن کي اسان ٻي صورت ۾ اڳتي ملائي لکنداسين ته انهن جي صورت مليل ۽ الڳ جي الڳ هوندي آهي. هيءَ اسان مليل صورت ۾ لکنداسين پ هي زبر پ ري زير ري ي واء نون پيش يون پهريون جيئن سبق پهريون هي اسان اکرن کي ملائي ڪري لفظ ٺاهڻ شروع ڪنداسين. کي کٽ، کي زبرک، ٽي ٽوپي، ٽي زبر ٺ. جيڏي مهل اسان ان کي ملائي لکنداسين ته هن صورت ۾ لکنداسين کي زبرک، ٽي زبر ٺ، کٽ لکنداسين اسان. ان کان پوء اڳتي آهي هي هاٿي ۽ هي يڪي کي ملائينداسين. جيئن اسان زيرن ۾ پڙهي آيا آهيون هي هاٿي هيء زير هي ته ان جي صورت هيء ٿيندي اڃا هن ۾ اسان همزو زبر ا به ملائينداسين ۽ هي ا هاڻي الڳ الڳ اکرن جي صورت هي توهان ڏسو پيا ۽ اکر گڏجن ٿا ته اهي لفظ ٺهن ٿا ته اهي ڪيئن ٺهن ٿا کٽ اسان مٿي پڙهي آيا آهيون الحمد آ پوء هي هاٿي هي يڪو ملائينداسين الحمد آ هي هي آهي، کٽ هيء کٽ آهي، جيڪو توهان پهرين سبق ۾ پڙهو ٿا. پوء اسين پڙهنداسين پ پڳ پ زبر پ، ڳ ڳئون ڳ زبر ڳ، پ ڳ زبرون اسان پڙهي آيا آهيون ته انهن اکرن کي گڏائي اسان لکنداسين پ زبر پ، ڳ زبر ڳ، پ. ان کان پوء اسين اينداسين هي هاٿي هي زير هي، هي يڪو ان سان گڏائينداسين يا اسان هي هاٿي هي يي زير هي اسان پڙهي آيا آهيون همزه زبر ا هي ا هن الڳ شڪل الڳ ٿيندي گڏائي لکنداسين ته هيئن ٿيندي هي هاٿي هي يي زير هي همزه زبر ا ان کان پوء اسان پڙهنداسين اڳتي جيڪي اکر آهن. پ زبر پ، ڳ زبر ڳ، پڳ، الم هوندو آ هي ي هي اسان پوء هتي پڙهي آيا آهيون آهي. اڳتي اسان پڙهنداسين اسان جو سبق هلندڙ آهي سبق پهريون نون نٿ نون زبر ن ٿي ٿيلهو ٿي زبر ٿ الڳ شڪل ائين ٿيندي اسان وري انهن کي گڏائي لکنداسين اڳتي گڏيل شڪل جيڪو اکرن کي گڏائي اسان لفظ ٺاهينداسين نون زبر ن ٿي زبر ٿ نه ٿ ان کان پوء هيء حياتي هيء زير هي همزه زبر ا اسان پڙهي آيا آهيون هيء نون زبر ن ٿي زبر ٿ نٿ البندو آ هيء آهي. ان کان پوء اسان پڙهنداسين پ پڳ پ زبر پ نون نٿ نون زبر ن گڏائي اسان انهن اکرن کي لکنداسين لفظ ٺهي پوندو پ زبر پ نون زبر ن پن ان کان پوء ڳ ڳئون ڳ زبر ڳ نون نٿ نون زبر ن ڳ ن ڳ زبر ڳ نون زبر ن اسين گڏائي لکنداسين لفظ ٺهي ويندو ڳ ن ان کان پوء اسان لکنداسين کي کٽ کي زبرک پي پڳ پي زبر پ انهن کي اسان گڏائي لکنداسين کي زبرک پي زبر پک پ اسانجو لفظ ٺهي ويوک پ ان کان پوء اسان اڳتي لکنداسين. ان کان پوء ٽي ٽوپي ٽي زبر ٽ پي پڳ پي زبر پ اسان گڏائي لکنداسين لفظ ٺهي ويندو اسانجو ٽي زبر ٽ پي زبر پ ٽ پ ان کان پوء لکنداسين پي پڳ پي زبر پ ٽي ٽوپي ٽي زبر ٽ اسانجو لفظ ٺهي ويندو پي زبر پ ٽي زبر ٽ پ. پ ٽ.